جناب، حالی تک گلوال دے وچ کم تھیندا پئے۔ کھول ڈھکݨ، جلدی کھول، کیا ہے؟ فل کر ݙے استاد۔ فل بٹا فل کر ݙے اڄ ٹینکی ساݙی۔ اڄ بہرحال تہاکوں پتہ ہے الیکشن دے ݙینہہ ہن، ایں الیکشن دی وجہ کنوں اساں ویڈیو نہیں بݨا سڳدے۔ اوندا لئی کہ نیٹ ورک تہاکوں پتہ ہے، نیٹ ورک ساݙے کول بالکل ہائی کائنا، نیٹ ورک بند کر ݙتا نے۔ الیکشن دی پولنگ دی تھوڑی جہی ویڈیو بݨائی ہاسے، او تہاکوں ݙتی سے، تے او تہاکوں کیویں لڳی ہے، او تاں کمنٹ تساں اڄ دی ویڈیو وچ ݙسیسو۔ تاں اڄ دی ویڈیو کرینے سٹارٹ۔ السلام علیکم آل فرینڈ، کیا حال چال ہے؟ امید کرنا سارے دوست خیر خیریت نال ہوسو۔ بسم اللہ پڑھ تے اڄ دا ولاگ کرینے سٹارٹ۔ دوستو، ڳالھ اے ہے کہ ساݙا وزیر اعظم تھیندا پئے ڈاؤن لوڈ، کیونکہ نیٹ ورک the ٻہوں سارا مسئلہ ہئی، تے او ہݨ تھیندا پئے ڈاؤن لوڈ۔ تساں انتظار رکھو، ٻہوں جلدی او ڈاؤن لوڈ تھی تے اپݨے کول آ ویسی۔ باقی ڳالھ اے ہے جو عوام نے بڑا جوش و جذبہ اور بہت ووٹ کاسٹ کیتے، پورے ملک چوں عوام نکلی ہے، اپݨے ووٹ کاسٹ کیتے نے ماشاءاللہ۔ باقی حکومت دا جو ہے، باقی اڄ ڄلدے پئے آپاں سدھے گلوال، تے گلوال دے حالات عوام نال ملدے ہیں، گلوال دے حالات کیویں کھڑن، ساݙے کول جیڑھے الیکشن تھئے ہن، کون جیتے کون ہرے، او وی تہاکوں ڄلدے اڄ گلوال دے حالات چیک کروینے ہیں، سدھا ڄلدے ہیں آپاں اڄ گلوال۔ جیڑھے دوست نویں ہن ملن ہاس ولاگ تے، جلدی نال ملن ہاس ولاگ کوں مارو چا سبسکرائب، ول کریں اڄ دی مزیدار ویڈیو سٹارٹ۔ ذیشان بھرا گݙی دے اتے ٻاہندے پن تے مریندے پن سلف سدھا۔ بھائی جان مارو سلف گݙی کوں۔ سلف لڳ چکے تے اساں ویندے پن سدھے ہݨ گلوال۔ اڄ گلوال دے حالات حاضرہ ݙیہدے ہیں کہ پہلے الیکشن کوں پہلے ݙکھایا سے، عوام بڑی جوش و جذبہ ہوندا ہئی، بینر شینر لڳے کھڑے ہن۔ تے اڄ ڄلدے بھائی جان، اڄ ڄلدے ݙیہدے ہیں حالات اڄ گلوال دے کیویں ہن، چہرے پڑھدے ہیں گلوال والے دے چہرے کیویں ہن۔ صاف صاف۔ ہیں؟ صاف صاف اڄ ݙکھیندے پئے، کیمرے کی آنکھ آج دیکھے گی۔ کافی سفر کرݨ دے بعد اساں پہنچ آئے ہیں اسی علی پل دے۔ اڄ اسی علی پل the head, عوام ساری ہوٹلاں تے آئی ٻیٹھی، ڈسکشن چلدی پئی ہے، ساݙا اڳلا وزیر اعظم کیڑھا ہوسی؟ تے اڳلا وزیر اعظم تہاکوں پتہ ہے ڈاؤن لوڈ تھیندا پیا حالی فی الحال۔ Welcome back دوستو، آ چکے ہیں اساں اپݨے شہر گلوال۔ ماشاءاللہ گلوال دا رونقاں چیک کرو۔ الیکشن دے بعد اڄ ݙوجھا تریجھا ݙینہہ ہے ساکوں، الیکشن دے بعد اساں پہلی دفعہ آئے ہیں گلوال شہر۔ تے گلوال شہر دے عوام کوں وی پچھدے ہیں او کتنی خوش ہے، کتنا۔ کافی ݙینہہ پہلے آیا سے گلوال دے وچ تاں پار والے اڈے تے بڑا برا حال ہے، لیکن اڄ چل تے ݙیہدے ہیں کہ کم کتھاں تک پہنچے۔ ٹریفک بڑی جام ہے، پچھلے چکر تے تساں ویڈیو ݙٹھا ہوسی۔ ماشاءاللہ ہݨ اتھاں وی ایم پی اے وی بݨ ڳئے تے ہݨ گلوال دی کوئی ترقی تھیسی۔ سبھے دوستو، پہلے ویندے پئے سدھا پٹرول بھرویسوں آپاں نوری لال پمپ توں پٹرول بھروا کے ول واپس آنے ہیں اپݨے شہر گلوال۔ اتھوں کنوں کجھ لوکاں کوں ملسوں، اپݨی دکان دا سامان وی چیسوں واپس آ تے۔ دوستو، حالی ویندے پئے اساں بالکل سدھا پٹرول پمپ دے اتے۔ اے ذیشان بھائی کوں اڄ پتہ نہیں کیا ڳالھ ہے کہ موٹر سائیکل سپیڈ و سپیڈ چلائی پئے، ایندے پچھوں جیویں پولیس لڳی پئی ہووے۔ میاں ہولے ہولے جو تے ڄلدے پٹرول بھروینے ول واپسی آنے ہیں۔ Welcome back دوستو، آ چکے ہیں اپݨے نور لال پٹرول پمپ دے اتے۔ توں جلدی نال موٹر سائیکل دی ٹینکی کرینے اڄ فل اڄ، کیونکہ اساں اڄ سارا ݙینہہ ٹرنے پھرنے، الیکشن دے بارے معلومات اکٹھی کرنی ہے۔ ذیشان بھائی سدھا ولے ڄلو، جلدی ٹینکی بھرا ݙیو فل اڄ۔ آ چکے ہیں پمپ دے اتے، اتھوں ٹینکی فل کروینے۔ جلدی کھول ڈھکݨ، جلدی کھول، کیا ہے؟ فل کر ݙے استاد۔ فل بٹا فل کر ݙے اڄ ٹینکی ساݙی۔ اڄ اساں بڑا سفر کرݨے۔ الحمدللہ جناب، اساں پٹرول فل کرا کے تے ٹینکی ہݨ سدھے ویندے پئے ہیں واپس گلوال۔ تے اساں کافی سفر کیتے، سویر دے آئے ودے، ناشتہ وی کینسل کیتا ہیں ویڈیو دی خاطر۔ تے تساں دوست ول وی ساݙے فیس بک پیج کوں فالو نہیں کریندے، سبسکرائب ساݙے چینل ملن ہاس ولاگ کوں نہیں کریندے، تے جلدی نال کر گھنو۔ تے ناشتہ کینسل کیتا، ہݨ سدھا ڄلدے ہیں۔ پہلے آپاں اڄ دل ہئی ذیشان بھرا دا پئے، ساݙا دل ہئی سموسیاں تے، چلو ڄلدے سموسے کھانے ہیں سدھا پہلے۔ واپس اساں سموسیاں دی دکان دے اتھوں ذیشان بھائی، کیونکہ بکھ لڳی ہوئی تھی، صبح تے ٹرے ہاسے، اتھوں سموسے کھانے اپݨے گلوال چوک دے اتے۔ دوستو، تہاکوں پتہ ہے گلوال ہوں سموسے نہ کھاوے، اے ول تھی نہیں سڳدی۔ کیوں ذیشان بھائی؟ گلوال بندہ آوے سموسے نہ کھاوے، گلوال دے سموسے مشہور ترین سموسے ہن۔ ول سموسے ہوئے تہاکوں پتہ ہے، سموسے نال ساݙی بݨدی ہے۔ ول صبح دے اساں نکلے ودے ہاسے ناشتے دے بغیر، اساں آکھے چلو پہلے سموسے کھا گھنوں۔ ذیشان بھائی کوں ݙاڈھی بکھ لڳی ودی ہے۔ سموسے کھا تے ول ملدے ہیں انشاءاللہ۔ شہر دے باقی ریویو ݙیسوں تہاکوں مزے مزے دا، الیکشن دا، دوست لوکاں کولوں پچھسوں انشاءاللہ کہ او خوش ہن کائنی کہ الیکشن دے جیڑھے ووٹ ݙتے نے، تے اچھے بندے کوں ݙتے نے یا کائنی ݙتا۔ باقی وزیر اعظم ساݙا حالی ڈاؤن لوڈ تھیندا پئے، او تھی ونڄے۔ دوستو، آ چکے ہیں ساݙے سموسے بالکل تیار تھی کے، گرما گرم۔ تے ذیشان بھائی رائتہ پیندے پیندے حالی وی دھواں نکلدا پئے، کیونکہ بالکل ہی گرما گرم۔ ذیشان بھائی، کیویں چس آسی نا؟ بالکل۔ ہیں، سموسے چس ہن نا، کمال نہیں، گرم گرم۔ کہیں دوست بھرا کھاوݨے ہن جی، بسم اللہ۔ ول اساں کھاندے پئے کیونکہ ساکوں بہت بھکھ لڳی ودی ہے۔ ایندے بعد ول ملدے ہیں انشاءاللہ سموسے کھا کے۔ دوستو، سموسے کھا تے ٻاہر نکلے ہیں تے ٹینکی ہے ساݙی فل۔ ذیشان بھائی موٹر سائیکل کوں ایویں ہک سٹینڈ تے کھڑا تے ڈبل سٹینڈ تے کھڑا ہویا، پٹرول ساݙا تھوڑا جیہا وٹیج ڳئے تے نقصان تھی ڳئے ساݙا۔ چلو کوئی ڳالھ نہیں، ول ذیشان مریندا کھڑے ہݨ کپڑا، ایندے بعد ڄلدے ہیں شہر، اندرون شہر ڄلدے ہیں۔ سموسے اساں بالکل کھا کے فریش تازے پکے آئے ہیں۔ اے شہر ہے جناب، اسٹیشن دے بالکل نال بازار۔ اڄ ایندا وزٹ کرینے ہیں، کیونکہ پہلے کافی دفعہ تہاکوں اساں او وزٹ کرویندے رہ ڳئے، ایندے بعد اڄ تہاکوں اے وزٹ کروینے ہیں۔ کمنٹ دے وچ ݙسائے کہ او بازار اچھا ہے یا اے بازار اچھا ہے، اینیاں رونقاں کیویں ہن تے اونیاں رونقاں کیویں ہن، اے اڄ چیک کرینے ہیں آپاں۔ دوستو، اڄ تہاکوں ݙکھیندے پئے اساں شہر گلوال دا ݙوجھا پارٹ۔ پہلے شہر گلوال دا تساں پہلا پارٹ ݙیکھدے ہاوے، اے اڄ شہر ݙکھیندے پئے ہیں، اسٹیشن کوں اوروں جیڑھا کھڑے۔ دوستو، پہنچ آئے ہیں اساں اوں شہر دے وچ۔ ساݙا اے چھوہر وی ٻیٹھا ہئی، ݙیکھ گھنو ایکوں۔ اڄ انہاں زیارتیں چلو ساکوں تھی ڳئن۔ کافی عرصے دا ساݙے علاقے دا ٻال ہے تے اتھاں کن سکھدا پئے ایندا کم۔ تے ماشاءاللہ اوور لاک دا کم کریندے ایں بازار دے وچ۔ ایں بازار وچ صرف اساں ذیشان بھائی دا تھوڑا جیہاں کم ہئی، او ایکوں ݙیوݨ آیا ہئی، او وی اساں ݙے گھدے سے۔ انہاں دے آپس وچ معاملات طے تھیندے پئن کئی شے دے۔ اے سی ساݙے ایں بازار دیاں رونقاں چیک کرو۔ حالی کیونکہ صبح صبح the time ہے، ایں واسطے عوام حالی آئی کائنی شہر دے وچ، ایں واسطے تھوڑی رونق کم ہے، لیکن اے بازار وی ماشاءاللہ بہت اچھا ہے۔ تے اساں پہنچے ہیں اس ٹائم ہݨ اسٹیشن دے بالکل قریب۔ اے ساݙے گلوال دا اسٹیشن سامݨے۔ تے ماشاءاللہ ٻال شال کھیݙدے کھڑے ہن، تاکہ میلے دا سماں ہے، گلوال اسٹیشن۔ بھائی جان، گݙی تھوڑی جئی اڳاں ڄلو پئے، سدھا سعد بھائی کول ڄلو پئے، تھوڑی جئی توں پاپڑ چا گھنے آپاں دکان واسطے۔ دوستو، اساں آ چکے ہیں ہݨ سعد بھائی دی دکان دے اُتے، اتھوں سامان کوئی پسند کرینے ہیں۔ تے میرے نال ذیشان تھوڑا جیہاں کھڑے لڑدا، آہدے موٹر سائیکل میں چلیساں، توں سامان، پچھلی دفعہ ایویں میکوں گھن آئے، اڄ میکوں ایویں گھن آئے، تے توں سامان چینے، تے موٹر سائیکل ہوندے اپݨے کول جگہ نہیں بچدی۔ میں کہ ٹھیک ہے یار، تھوڑا سامان گھنسوں اڄ، تھوڑا جیہاں سامان گھننے ہیں، اے چا گھننے ہیں آپاں، اے آپاں کوں اچھا لڳدا پئے۔ ایندے بعد کوئی ٻئی چیز ݙیہدے ہیں، کوئی چنڳیاں چنڳیاں چیزاں ہوسن۔ تاں دکان واسطے تہاکوں پتہ ہے، بھاویں بندہ ولاگ واسطے آیا ودا ہوندا، اوندی ہک الگ ڳالھ ہے، لیکن دکانداری پہلے ہے، ایں چیز کوں آپاں توجہ ݙیوݨی ہے۔ اپݨے ولاگ ہی بݨسن پئے، لیکن سامان وی اپݨا لازمی ہوندے اپݨی دکان واسطے۔ پہلے او روزگار اپݨا، تے بعد وچ اے کم، روزگار پہلے کرݨا ہوندے۔ کیویں ذیشان بھائی؟ ہاں، روزگار کریسوں تے ول کوئی چس بݨسی نا۔ یار، اے آپاں بس اتھوں سامان چیندے پئے تے نکلدے پئے ول۔ دوستو، ذیشان لڑدا کھڑے میرے نال، سامان میں چا گھناں، ول ملدے ہیں۔ آ چکے ہیں عبداللہ دی دکان تے، اتھوں کوئی تھوڑا جیہا سامان کھڑدا ہے، پتی شتی اتھوں اے چا گھننے ہیں۔ تے اتھوں سعد بھائی کوں تھی تے آ ڳئے، اتھوں موٹر سائیکل اپݨا لوڈ کرائے سامان دا۔ تے ہݨ اتھوں کنوں سامان چا گھنوں عبداللہ کولوں، تے ول نکلدے ہیں سدھا واپس گھر، کیونکہ کال پچھوں آ ڳئی ہے اپݨے گاہکاں دی۔ اچھا بھئی دوستو، میں گلوال دے وچ بندے بندے کولوں آف کیمرہ پچھے، کیونکہ کیمرے دے وچ کوئی نہ آندا ہئی۔ انہاں ݙسے بھئی اساں ووٹ ݙتے، ٻہوں ماشاءاللہ ٻہوں زیادہ ووٹ ݙتے سے، اور اپݨے کپتان عمران خان کوں ووٹ ݙتے سے۔ انہاں دا کہݨا ہے کیونکہ کیمرے دے وچ نہ ݙسا سڳدے ہن، تے ایں واسطے۔ دوستو، اساں سامان شمان گھن تے ویندے پئے ہیں واپس اپݨے گھر دو۔ ذیشان بھائی کاوڑا ویندے کیونکہ کافی دیر تھی ڳئی ہے۔ دکان تے پہنچ کے انشاءاللہ ول ملتے ہیں۔ Welcome back دوستو، آ چکے ہیں واپس اپݨی دکان اُتے گلوال گھم گھما کے، کیونکہ تہاکوں پتہ ہے اڄ الیکشن دا جیڑھا تہاکوں میں ریویو ݙیوݨا ہئی، او ریویو ݙے گھدم گلوال شہر دا۔ تے اڄ دی ویڈیو دا کرݨا اتھائیں اینڈ، ملدے ہیں کل ہک نویں ویڈیو نال، تب تک کے لیے خدا حافظ۔ دوستو، امید تہاکوں اے ویڈیو اچھی لڳی ہوسی۔ اپݨی رائے دا اظہار کمنٹ دے وچ لازمی کرو۔